هي ويل آ هن کي سڄي کي معنيٰ ٿانڀو چيو ويندو آهي هيستائين جي هي ٿانڀو چيو ويندو آ هيء جيڪا آهي هيستائين هن کي ونگي چئي ويندي آ. اڇا هن کي ٻه ونگيون آهن. ها هن کي ٻه ونگيون آهن هڪڙي هيء ونگي آ هڪ هيء هي ٿانڀو آ انهي ۾ هيء جيڪا شيء آ هن کي اندرين پاسي ڏهون ۽ هي ٻاهرين پاسي هيء ڪمر سڏي ويندي آ. اڇا. هيء ڪمر آ، هيء ٻاهرين ڪمر آ، هيء اندرين ڪمر آ ۽ هن ۾ جيڪي تير لڳل آهن هي جي. اهي هڪڙو هي هيٺئون تير آ ٻيو هي مٿئون تير آ انهي تي هي هن جي هتئون جڙاوت آ. اڇا. ته انهي کي تير سڏيو ويندو آ. هيء هن کي معنيٰ چچڙي لڳل آ. هي پاسو جيڪو آ سو چوراس آ. جي. هي چوراس سڏيو ويندو آ. ۽ هن پاسي ڏانهن اهو گول سڏيو ويندو آهي. هوڏانهن وارو پاسو ڏيکاريو ڏسون اهو گول آهي. هي جيڪو پاسو آهي اهو گول آهي. هو چوراس آهي هي ڦرندو آهي هو نه ڦرندو آهي. هي معنيٰ ڪور ڪندو آهي هو نه ته جي ٻئي چوراس هجن جي ته گاڏي جيڪا آهي نه ها بيهي پئي پر هي جيڪو ڦري ٿو نه ته اها هن کي ڪور ٿي ڪري معنيٰ اها ڳالهه ڏاند کي سولي ٿيندي ڦيرائڻ ۾ ڀلا سائين هن ۾ جيڪا سرائي آهي اها لوهه جي آهي ڇا ڪاٺ جون به ٿينديون آهن اڳي ڪاٺ جي هئي هاڻي معنيٰ ها سياسي دور سياسي دور ٿي ويو آهي هاڻي هيء وزن گهڻو ٿي کڻي ڪاٺ جي ڪاٺ جي گاڏيء کي سرائيء کي باهه لڳي ويندي هئي. وزن گهڻو رکندا هئا ته باهه لڳي ويندي سڙي ويندي هئي. هاڻي هيء لوهه جي آ. جيڪا ڪاٺ جي سرائي آ اها هن کان ٿلهي آ؟ هن کان مضبوط آ اها ٿلهي آ. اڇا ان کي باهه ڇو ٿي لڳي؟ ان کي باهه جو ڏاند تکا آهن جي ڀاڻ جي گاڏي گهڻي ڀريل آ ان هن تي گهڻو آ وزن ٿي ٿو وڃي پوء تکا ٿا هلن پوء آٽوميٽڪ ڪوسي ٿي ٿي وڃي هن کي باهه لڳي ٿي وڃي. اڇا ان کي گريس ڪيئن اچي؟ هن هي هن کي پٽ لڳل آهن ٿانڀن کي اهو ڇا جي ڪري ته هي متان ڏري پوي ۽ نقصان ٿئي هي هي پٽ آهن هي هن ٿانڀو کي به هن کي به اها شيء هاڻي هن کي جيڪو آهي ته اڳي ڪچيون سڻڪا هون پوء هي لام آ ڪاٺيء جي هي آ ونگي لام آ هي جيڪو آ سو منڍو آ ڪاٺيء جو هي منڍو گهٽ ڳرندو آ لام جهٽ ڪري مطلب جهٽ گسي ويندي آ پوء اسان وري ٻي وجهندا آهيون هاڻي هي لوها وري هن تي روڊن جي ڪري اسان نال ٿا چاڙهيون نه ته هن ۾ پٿري هلي ٿي وڃي. اڇا.